Peki bir gençin mahallesen var bu uzayışı git koyar şu nafırmani koda da nafırmani Resulü koda gitten asan zagan da kim git koyar şu peygamberin yılı şıkkı karan kim git koyar şu kimin tanızını karan kim git koyar kendi zatası üstteki karan gahe majnun de bir gahe devan de bir gahe sahir cadugar de bir gahe kim nav de bir kim nav guftu behçi da tahtmazan bu zes pekmiz cumhas mazan ki zı şaklı çe hişe yazan. Zı şaklı çe hişe. Magar mani ki hesab, mecli ki hesab çe don var ya tiz farak ki yatma şumarda. Yite böyle insan ki hihi yazan. Yani insan sun cisim çe beyiz cisma se tiyo yazan sirip çazan şaklı maz farak. Nat çe yum tan ekis insanas çe tim çe beyiz insanas ni timay tan timay hazan. Suy kemcen, suy bolcal, suy vatın bihun. Beyes insanı şu basan, yimki iyi. Yuhun kirdar kâşi hu, yuhun vatın bihun kâşi hu, yuhun mıncıl kâşi hu. Yüçü biruni şakıl, dokhi divan insan. Yüte pöçkör, buzargo patı, Kur'an-ı Mücid'e şu vazahat ki, yuhay dokhası lu, vakti vakti, yeltizan kan peygamber av, temiz av, yiyi vannı ki, sikit pöçük peygamber, site aşe yuçuk. Sıtı kıvan kıvan çuk, sıtı vatan bihan çuk, sıtı rişti çi, sıtı kandarin çi, sıtı ayal çi, sıtı kâm kar karan çuk. Agar işte yum sari çiğiz karan çi, teli kya rang çi cesu, teli ku sipot çi cesu, teli kis por çuk suvana bonus paygambar. Am süt çu doğ lagan tı yuhay kuzay si koydum cuma misali hindi zari, kis por çi z hamşak lafız, hihi basan, uçan voyles de tı paran voyles de, مگر معنی کی حساب چھ آسان تم واریہ دور پان یتھے پٹھ چھ انسانن مز فرق تہ خاص کر پیغمبرن تہ عام انسانس مز فرق یت زن پیغمبرن ہن جسم مبارک نمو تمن تہ اوس یتھے جسم تمن تہ چھ زئی زانوئی مبارک تمن تہ چھ زئی بازوئی مبارک تمن تہ چھ یم آزا اسہ چھ تمے اس تمن مگر فرق کزا چھ عام انسانس تہ تمن یت نہ ہیکو وضاحت کرت یس نہ ہیکو سمجھ لہذا آز وچھو اس کت پٹھ تارو اس بیئی کوشش کرو اس بیئی کت پٹھ تارو یہ کر فکر تاکہ سون ذہن گئی صاف اس آسو نو بار دوبارہ پیغمبرن اولیان بزرگان دینن یہ ونان کہ تو کیا سا چھو ایسے کی یہ چھ بڑ بار گستاخی سون یا کانسی یوسی وانی کی تم کیا سا چھ ایسے کی خدا تعالی دین ایسے یمو بیت بیو نش نجات بپاسی رسول خدا اس لکھو تم ناو اوتری بیئی تمن کن چھ تھی تھاون ذہن تو پت پکو مزید کر بہ کوشش مت یین کات سمجھ تہند پاس تہن سمجھ رسول خدا سن پاس دیو اس دونوں ونن ول تہ بوزن ول تہ بسو تات رضاس امیدوار یت رضائے حق ونان چھ رضائے حضرت رحمت اللہ علیہ سیدنا کیسے سنوی چھ ہی شکل تل سنوی چھ یعنی یہ حرف اکس لفظس چھ تس چھ بیس تھی گہے چھ پتمس لفظس پانچ حرف تو بیس تھی چھ پانچ حرف یمہ تاریس پتم جمع فکر یم چھ ہی باسان یہ دوک چھ لگان عوامس پیغمبر پچھانس من ولی پچھانس من بزرگ پچھانس من دوش خدا پچھانس اگر نہ اللہ تعالی چشمن ہند سہ گاش عطا کرے یم سوتن فرق باسے یمن فرق باسے تم وی سمجھ پیغمبر یمن اچھن گاش ہوس تم وی سمجھ آستان بزرگان دین اولیاء کاملین بزرگان دین خدا یش کرتے ہیں صحیح سمجھ عطا رسول تو کافر اس ونان کافر کیا گو کافر چھ سانس نظرن تل سانن نظرن تل تم یم ٹوک کرن تم سکن ہند پہ دستار دن مگر یہ غلط پہ اگر کافر آس تم سی چیز مانا یت ونان بوڑ طاقت خدا بیس پن پہ پن اوتار مانا بیس یت کت پہ تمس یقین کہ پگہ حساب دن اصل کیا گو جان کیا گو وتھن بہن کیا گو تمس کت پہ ونو کافر
تو پانس منو مسلمان یہ نہ اس یقین آس پگہ جس دوہس پٹھن تے اس اس پوری یقین اس خدا اس پٹھ تو سان کاری کرتو تو آسن واریا غلط یمن زن شیطان تے اس لان تان کرا تیر کس پٹھ ونا اس پانس اس مسلمان تے بیا چکر کافر چھ دراصل ونا یس نہ مان کافر چھ اس انکار کرے توے ونو کڑے نماز گزارن تے کافر واریا لٹے پج میں تم آیات تا تمن آو ون پت یو عذاب ہسا چھ کافر نی خاطر مگر یل گڑ آیے کریم اس منا پڑھان اس تم سات اس تم آسن کلم پڑھم تم وش تم ساری چیزن پر انکار آسا کرمت یم دل مسلمان اس لہذا اش یہ گمنڈ یا تکبر یا نزان یا نمان کہ اش بیس دیوان یا سا لیبل لگت یا سا چھ کافر مگر پنن اعمالن پیٹھ پنن بیبی چھن اس مشک لیوان بہ کیا چھس تو اللہ تعالیٰ ونان یلی امی قسم کافر ایش ونان پیغمبرن یا تو خاص کر سانت رسول خدا اعوذ باللہ نمانن وے یوہے گوسا پیغمبر مال حاضر رسول یوہے چھ پیغمبر یوہے چھ پانس بنان نبی یا یوہے چھ ونان کی مے چھ وہے وسان کیا جی یا قل طعام و یمشی فی الاسواق یا قل طعام یچھنا سانی پٹ چھوان چھوان یچھنا سانی پٹ وتھان بہان یچھنا سانی پٹ کام کار کرن تیر کس پر چھو یہ پیغمبر بے ویمشی پھل اسواق بے چھو نا یہ بازرن مزدی پھیران اسے ہی پر یعنی کوچن مز پکان بازرن مز پکان وات پکان اس تی چھو یہ مئی کوچن مز پکان یہ چھو امی کوچن مز پکان اس تی چھو وان والیس نیچ کسان بازرس مز چیز ہی نی خرید فروخت کرنی ادھ یہ تی چھو کسان خرید فروخت کرنی لہذا اشنی کھین چھن فرق یہ ونان چھ مج پیغمبر پانس کت پر چھ ونان امس کس چیز شکر ایمان یا کس نے یم چیز یہ کرن ہاں ون مانو اس اگر امس آسے سج ملک یس امس توتی ٹھیل پکنائے یس امس توتی وتی تھپ کرے کس پوجن کھوجن آسان چھ بڑن مہنین آسان چھ مہنیو سج تہ تم چھ پکناوان تہند اگر تمن کی ہاش مان پٹ انن تم چھ دیوان تم سی اتی پکنا سو یہ گھر کا چھ اگر یہ پیغمبر آشے امس آشے تیل ملک اک سج یس امس یہ بازرک چیز پکنا ہے یا امس سج دویم نفر اس بنا سج کیا جس بوڑ مہنی چھ آسان امس چھ بیاک آسان ضروری سج اگر میں امس بور برتن تی آش تلون تو چھ امس واتی کت کت سجی آسان باجے کولی آسان تارون باجے دمرس آسان تین باجے کی آسان امس چھ مہنی آسان سج تو کافر تی ون امی آئی منافق تی ون امی آئی ون اگر مانو اس چھ پیغمبر تیل کت چھ امس بیاک نفر یوزن ملک گس آسن یوزن امس مدد کری ہے وطنس بینس من یا بو یہ بور تی تلان پانے یہ یم ایٹ ترخ تی پکنوان پانے یہ بازرس من تی گسان پانے بڑن مہنی بڑ مہنی یم چھ تیم چھن بازر گسان پانے کین تمو چھ آسان گام کی وولمت لکڑ لکڑ بچے یم تمن گھرِ کام کران چھ ژوچھن انان دودھن انان سبزی انان بچن رچھان یچھا بلکہ چھ کتیہ گامک بچہ آسان کھا کوڑی یا نیچی یم زن شہر کین بڑن مہنین گھرِ یہی کام کار کران چھ نہ تہ ہے کہ تہنز خاندار انتی ہے کہ ڈون پھج دت تہنز خاندار انتی ہے کہ بازرس من ژوچھن تو دودھن انت مگر تمن چھ گسان ہتک تم چھ بین تھاون یم چھ امی آئی کات کرن اگر یہ ونان چھ پانس آلہ تو بوڑ تو پیغمبر تیلی کس امس تی کم از کم اخ نفر آسون امی یم کام کرن خاطر یہ مومولی لوکر لوکر کام کرن خاطر تو ونک اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ ملک خدایس یل خدایس تجو امس قرآن نازل کرن یل خدائن بنائے یہ پیغمبر
ییلی خدایم سوزو امس حضرت جبریل وحیت تیلی سوجان اخ ملک یی تہ ملکو منز یمن نشماری چھ اخ ملکا تھجے امس نوکر تہ اخ ملکا تھجے امس سوتی اخ کہ یوس امس وتی لوکن لوکن یم چیز پکنائے ہے یا یوس امس گریچ کام کرے ہے یہ چھ صحیح ونان یم کیازے یمو چھ یی وچھمت بڑن مہنین سوت چھ آسان نوکر کنیز چھ آسان وای چھٹن خاطر چھ کنیز آسان آز چھ کنیزن ہن ناو یعنی شہر چن من زنین چھ آسان گام چی زنی اخ تومل چھٹان پلو چھلان بازرس مز گسان ییلی بوڑ مہنیو گسان چھ یہ چھ پتہ کنیز تھاوان یا لکڑ لکڑ مہنی تھاوان بستر تلن تراون خاطر تہ لوکچ لوکچ کام کرن خاطر تہ تہ امی آئی چھ یم یمو یس امی قسمک سماج وچھمت چھ امی قسمک نظام وچھمت چھ امی قسمک تابوتی یا سا یہ کردار وچھمت چھ تم چھ امی آئی کات کران ییلی یہ بوڑ مہنیو آسے بوڑ مہنیو گو ساری کھت یہ ونان چھ پانس پیغمبر کم از کم گوس اخ ملک پیوتا آسم لوکتو تے آسے سو ملک وستی ملک تے تو جی گوسس پکناون یہ سی پاتن تہ امی آئی کات کران یم تہ امی پتن یم چھ تانے یم چھ نہ تانے یہ چھ گستاخی یہ چھ بے ادبی تہ یم چھ تم یا سا یہ کت یم زن اس تہ یا رسول خدا تہ برداشت چل اللہ تہ ام پتن اوس دلس لگان ٹھیس رسول پاک سو اس یم کت ساری بوزن تہ اللہ تعالی ان فرموس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ تھواز یم کت بوزان یا رسول اللہ کم مثال چھو تو یوان دین کم کت چھو تو یوان دین کوس تان زنی چھو تو یوان کرن کوس مستخان کلام چھ تہند ذات سے یوان کرن اون زور گو وچھو یا رسول اللہ ای تو چھو یہ بوزان تو چھو یہ وچھان کی یم کیا چھ ونان یمن وان پیجن پیٹ یا دو دین یا کنجائی وچ بیٹھن انظر یا رسول اللہ وچھان چھو کیف ضرب لک کم کم کت کم کم مثال چھ تہند ذات سے یوان دین پت ونا اللہ تعالی یا رسول اللہ پرواہ مہ بھرو کہ فضلو یم گئی گمراہ یمن ڈج وا یم گئی تباہ فضلو یمو کتو سۭتۍ امہ تان زنی سۭتۍ امہ غلط فکر سۭتۍ امہ غلط سوچ سۭتۍ امہ غلط رائے سۭتۍ امہ قسمچ تان زنی کرنہ سۭتۍ فضلو پس گئی یم گمراہ گمراہ ون یی نہ یمن وتا اتہ فلا یستگی اون سبیلا اخ وقت لگن لبن نہ ون یعنی سہ آس نہ کتھی کان یمن کیا دم با استطاعت سج وت پیٹھ پکنس یمن گٹ با فلا یستگی اون کھن وٹ کھوڑ تے کھنن سج وت یک نہ اتہ ای پاک پروردگار آش یمنی آیت مبارکن کر ون ترجم تو تفسیر عرفو اولیاء بزرگان دینو یمن قرآن آو سمجھ پنہ پنہ زی مز پنہ پنہ زبان مز کور یم تفسیر تمہ تفسیر سی یہ کت سمجھ یہ گو ترجم یمن آیہ کریمن یم تہ امی حساب واریاہ قسم کی آیہ کریم بوزان چھو یا بوزمت چھو تہ تفسیر دانو یل تفسیر کر ٹھیک پاٹھ یمن آیہ کریمن یمس تفسیر تہی نوم الفاظ تہ بوجو پتمہ لٹہ تہ آز پک برہ کن پہم واٹ آس یت ست انشاء اللہ رحمان دیو سن ذہن گھن صاف سن عقل گیس باشور دکھ کے پاس تو ونکی کی وقت ہم سے با انڈیا برتا یمو نادانو یمو گستار گستاخو اسے زان انبیاء تو پنس پانس ہشی کتھ کر یمن چھ انبیاء نبی تو پن پان یوان ہیوی بول یمن نبی نبوت ذات آئی سمجھ یمن انبیاء ہند ذات آئی سمجھ کمی کی تم یمن اولیاء طور فکر اولیاء کیا کمی کی تم یمن صاحب طور فکر
یمن عبداللہ صاحب در فکری یمن ریشی تہ منی در فکری تم چھ تمے مشرق و مغرب کے لوگ گئے گمراہ عرب عجم کے لوگ گئے گمراہ محض یہ زانت کہ انبیاء اسے محض یہ زانت کہ اولیاء اسے اجاو بزرگ ون تفسیر کران جملہ عالم تمو ون کشری یاد گئے گمراہ تمو ون اپاری میں یپاری میں یاد گئے گمراہ تمو ون جملہ عالم یلی جملہ عالم تمو ون تم گئے تم ساری لوگ یم یا دنیا میں بسان خاتم عربس من آسن یا عجمس من آسن خاتم زانمت آسن یا نزانن ول آسن کیازی علم اخ زانن گو بیا علم اخ زبان دانی گئی اخ تقریر گو بیا اخ سمجھن گو بیا لکھن گو اخ مگر دل سوت ذہن سوت اتین گو بیا دانستان دیشا یم زانن یمن از اما پنی اما آسن گاش نو آسن کی گاش نو آسن کی زانن یم لوک یم گمراہ گئی تم زانن گاش نو آسن کی انبیان ہن ذات کوز گئی اولیان رشن تو منین ہن ذات کوز اگر یمن گاش آسی ہے یم اما آسن یمن ترہ فکری کو چاہ عام انسان است اعلی انسانن انبیان فرق یمن ترہ فکری سات سب کی حقو تو بکیا یمن ترہ فکری اولیاء کیا گو تو عام انسان کی یہ کیا وجہ چھ یمن یہ چھ یمن عام اس سب یہ چھ یمن گاش نو اس سب تو اللہ تعالی اس عام ہس وضاحت کران اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ دنیا من اون سات دنیا مز تون اما ون کیا امس گاشدارس یم ستن یہ گاشدار بن تو ون کیا وچن یا ون کیا وچان یتن امس خدا وون آم اگر گاش یہ اتن کرن ساری کیم کرول دعوا چو چارو دعوا کہ اشرف المخلوقات ثقت گاشس ونان گائے ث کیا پن گاش ٹھیکوان یہ گاش اس یہ گاش بلکہ ظہری گائے وڑون جانور تیوت زیادہ شمار اس تم کوتا زیادہ کیا تم میل واد گا پہ پن اول شام تم آسمان تھوت وچان پہ یعنی تم بن کن ات یہ سا یہ توملہ پھول پن ماٹ یوت جانور گاش تیوت تم جانور کران دعوا کرول کران دعوا ٹھت گاشس ٹھپ خلیفۃ العرب اگر ٹھیک اسے ہو بلکہ کم گاش ہیڑ ات باتھ روم ات پرزن پنس عیال وتھان حرف عنکہ ورائے کانس نیے ونو تیل گاشدار لہذا کر چیلنج تمام ضروریات اللہ تعالیٰ یہ ظہری گاش دمت تم ون مے تو تہ ٹھیک گاشس ٹھیکوان کت گاشس ٹھیکوان ٹھیک ات ون گاش لہذا ام حساب ساری عام اللہ تعالیٰ ونان اس دنیا من ام حساب عام اس عام بہ عام خدا دن اجا تہ ون عام مگر مے باسان اگر نہ ذہن آ تیل ہکو شکو ورائے ونت کہ ساری تو اللہ تعالیٰ ونان اس ام قسم عام اس ام قسم بے گاش یہ سہ تہ بے گاش من کان حاجی پرت عام یہ ڈیوٹ
تات چھو نجاستی یوت پک پیغمبر تہ یہ ژوٹ کھیوان
Yani paygamber ki yımayı kendi kurdanı kevan. Tabi şu at kendi kurdanı bas banan andre nuri Khuda. Khuda isund gaj. Yahç parak. Yı parak ki tez neyim an pozdin ki. Tavay onu me şehir tesi. Şehir tesi. İyi kurat iyi gayet sor ya vam. Yımın yı gaj ay. Yımın at şehres kunasın. Bana işte ki kevan. Mager aşçı aynı kendisiyle gazan andre gumand pol. Gumand aşçı vatabau laga. Takaburus şu vatabau laga. Hazdas şu vuzjar laga. Bagdas şu vuzjar laga. Riyakari şu mecid bada. Jalsajı şu mecid potan. Beymani şu mecid vatabau laga. Yani yem karab çiyiz şu. Yem şeytan sın çiyiz şu. Yem guru çiyiz şu. Yem naraza şu khoda tu khoda isun rusu. Yem avamız mecir şu. Timay çiyiz şu sani kendisi aşı cismazmaz potan. Potan. Sev samiz. Yeli paygamber şey yuhay kentçen kevan, yuhay triyash kevan, yuhay yasa ye kordun oş karan. Timan şu hasad khatam gasan. Timan şu ne gumandiş boy diye asan. Timan şu ahtakat gasan khatam. Agar khoda di najat kuni kısmı galat yasa ye zihan ays. Şu şu ami khen sit khatam gasan. Vat bav lagan. Vat bav kahçu lagan timan pazaras sadakatas. Rıtırız, rıtırız çiğiziz, nuri khoda, nuri khoda işte dihindiz rumas, rumas mı? Potan, zikiyiz şu potan, ağam insanız şu potan, hasad, bagoz, gumand, takabur, jalsacı, makar, fant, pirev. Yuvuy soçu sığıç, amey mağazı sığıç, amey dodu sığıç, amey kını kurdanı sığıç, amey treş sığıç. Mağır yeli paygamber de yımay çiğiz istimal karan çı. Timan çı putan, timan çı putan. Timan çı yatan, timan çı baran. Kya? Nuri khoda. Uzcar raban nuri khoda. Rumas rumas mız nuri khoda gasan pot. Tizin çeşman çı mecid gaş vura. Tiyende siyasayı vatnız behnız çı mecid. Fawkiyet lagan. Yos fawkiyet khoda yas basan. Basan.